من انگور ءِ اسلیگیں درچک آں و منی پت باگپان ایں۔ منی ہر ٹالے کہ بر میاریت، آئی ءَ گڈیت و ہر ٹالے کہ گرانبر بیت، آئی ءَ پاک و سلہ کنت کہ گیشتر نیبگ بیاریت۔ شما گوں منی ہبراں پاک بوتگ ات۔ شما منی جسم و جان ءَ بمان ات و من شمیگ ءَ۔ ہما ڈولا کہ اگن ٹالے گوں درچک ءَ ہور مہ بیت، بر نہ دنت۔ شما ہم اگن گوں من ہور مہ بیت، بر دات نہ کن ات۔ من درچک آں و شما ٹال ات۔ ہرکس کہ گوں من بمانیت و من گوں آئی ءَ، بازیں نیبگی کاریت، چیا کہ شما چہ من جتا ہچ کارے کرت نہ کن ات۔ اگن کسے گوں من ممانیت، یک ٹالی ءِ ڈولا دور دئیگ بیت و ہشک تریت۔ مردم ہشکیں ٹالاں مچ کننت و سوچنت۔ اگن منی جسم و جان ءَ بمانت و منی ہبر شمئے دل ءَ بنندنت، ہرچی کہ بلوٹت شمئے واہگ سرجم بنت۔ منی پت ءَ گوں ہمے کار ءَ شان و شوکت رسیت کہ شما بازیں بر و نیبگی بیارت و منی مرید ببت۔ ہما ڈولا کہ پت ءَ من ءَ دوست داشتگ، من ہم شمارا ہما پیما دوست داشتگ۔ منی مہرانی ساہگ ءَ بمانت۔ اگن منی حکمانی سرا کار بکنت، منی مہرانی تہا مانت۔ انچش کہ من وتی پت ءِ حکمانی سرا کار کرتگ و آئی ءِ مہرانی تہا ایمن نشتگاں، اے ہبر اوں گوں شما پمشکا گوشتنت، تانکہ منی شادمانی ءِ واہند ببت و شمئے شادمانی سرجم ببیت۔ منی حکم اش انت کہ شما گوں یکدگرا مہر بکنت، ہما ڈولا کہ من گوں شما مہر کرتگ۔ چہ ایشیا مستریں مہر نیست کہ مردم وتی ساہا پہ دوستا ندر بکنت۔ اگن شما منی حکمانی سرا کار بکنت، منی دوست ات۔ چہ اد و رند شمارا گلام و بندہ نگوشاں، چیا کہ گلام نزانت واجہ چی کنت۔ پمیشکا من شمارا وتی دوست زانت کہ ہرچی چہ پتا اشکت، گوں شما گوشتوں۔ شما منا گچین نکرتگ، من شمارا گچین کرتگ و روان داتگ کہ بروت و نیبگ بیارت، ابدمانیں نیبگ۔ آ وہدی ہرچی پہ منی ناما چہ پتا بلوٹت، شمارا دنت۔ منی حکم پہ شما ہمیش انت، یکدگرا دوست بدارت۔